اسلام عليڪم ناظرين آواز نيوز سان گڏ آئون آهيان سنجها سيد هلنداسين هيڊلائنز طرف. سپريم ڪورٽ ڪمشنر ڪراچي کي هڪ هفتي اندر نسلا ٽاور ڪيرائي رپورٽ پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. Supreme court Karachi registry ۾ Nasla tower بابت ڪيس جي ٻڌڻي، ڪمشنر ۽ جماعت اسلامي ڪراچي جو امير حافظ نعيم الرحمان پيش. چيف جسٽس گلزار احمد حافظ نعيم الرحمان تي ڪاوڙ جو اظهار ڪندي چيو آهي ته اوهان کي هن عمارت ۾ ڪهڙي دلچسپي آهي، هتي ڪا سياست نه هلندي. اسلام آباد هاء ڪورٽ ۾ عدليا کي اسڪينڊل لائيز ڪرڻ بابت توهين عدالت ڪيس جي ٻڌڻي. عدالت اڳوڻي وزيراعظم شاهد خاقان عباسي ۽ مريم نواز خلاف توهين عدالت بابت درخواست ٻڌڻ جوڳي قرار ڏيندي فيصلو محفوظ ڪري ورتو. چيف جسٽس اطهر من الله درخواست جي ٻڌڻي ڪندي فيصلو محفوظ ڪري ورتو. Army chief general Qamar Javed Bajwa جي بلوچستان ۾ جنرل هيڊ ڪوارٽر ۾ اٺين نيشنل ورڪشاپ جي عملدارن سان ملاقات. Army chief general Qamar Javed Bajwa چوي ٿو محنت سان حاصل ٿيندڙ امن جي هر قيمت تي حفاظت ڪئي ويندي، بلوچستان جي عوام طرفان سيڪيورٽي فورسز جي پرعزم حمايت سبب صوبي ۾ استحڪام، سماجي ۽ اقتصادي منصوبن جي ترقي ۾ اڳڀرائي ٿي آهي.